سان ائين نه وري ڪري چڪ هڻي مون کي. ادا ڪڪڙ منهنجو صفا جوان ڪڪڙ اٿو، باري نه اٿو. هيل ان به لٿو آ ٽائوڪو، پيٽ به بلائين ۽ ڪڪڙ تون ميدان ماري ڏيکارجين. پاڙي وارن کان هڪ ته ننڍڙو چورڙو ڀوتاري جو چورائي آيم. سڃاڻي نه الاء ڪري وري پاتارن جي منهن ۾ ٿي وينداسين. کاڻ ۽ داڻو پاڻي کا. ائي اباڻي چڪ ته نه هڻندي. ائي کارايانء ٿو ري کارايانء ٿو. اباڻي ائي ڙي آ. آهستي کان ايڏي بک لڳي ٿي آ مون کان به گهڻي. کا کا. آ اباڻي ائي ايڏا چڪ ڏي رتي ڪڍي ڇڏي. ڪڪر هلو يار پراڻي ڪڪر تان ڇا ٿا ڪيو. اسٽارٽ. ڀولا سڄو ڏينهن هيوسين ڪو اهڙو شڪار ئي نه لڳو، ڇا ڪيون؟ هاڻي گهر ڏي ڇا کڻي هلنداسين؟ ڪڪڙ ڪڍڻو آ نه موالي ڪهڙي به طريقي سان ٺڳڻو آ جو موالي کي ٺڳڻو آ ان جو وڏا ڏينهن کاڌا آهن هل هل هل. ڪا بلا ڪا آ بلا ڪا اباري ائي ڏاڍي بک لڳي آ توکي به مان وانگي اڙي اسان ته ڀنگ پيتي آ موالي موالي او موالي يار ڳالهه ته ٻڌ هڪڙو منٽ دا هڪڙو منٽ. ڇا ٿيو؟ ڇا ٿيو جي؟ ڇا ٿيو آ؟ ڪجهه به نه ٿيو آ. گهٽ ته سهي. موالي او موالي تون ته ڏاڍو ڀلو ماڻهو آهين تنهنجي وڏي اسان تعريف ٻڌي آ. ٻڌ اهو ڳالهه ٻڌ ڪڪڙ ڀلا اهو ڪنهن جو آ تنهنجو آ؟ اڙي ڪڪڙ منهنجو آ وري ڪنهن جو آ وري اچي لاتو اٿو ٻنهي. نه اسان جو مقصد آهي ڪڪڙ تنهنجو پنهنجو آ نه ڪنهن بگانو کڻي ته نه آيو آ نه. اڙي منهنجو ڪڪڙ آ ته. ها ها اسان کي خبر آ خبر آ تنهنجو ڪڪڙ آ ڏاڍو ڀلو ماڻهو آ تون ايڏو ڀلو ماڻهو آ تنهنجي وڏي تعريف پوري ڳوٺ ۾ ٻڌي آ ته تنهنجي رڳو تعريف هلي ٿي پر رڳو تعريف چون ٿا ڏاڍو ڀلو ماڻهو آ موالي ڏاڍو ڀلو ماڻهو آ موالي. ڀلا هي ڪڪڙ اسان کي ڏي يار اي اسان ڏاڍا ڀلا ماڻهو آهيون اسان به شوق ڪيون. ها ڏسو ڏاڍو يار ڪڪڙ تنهنجو ڀلو آ. لڳي ته سٺو ٿو موالي. اڙي تڪڙ سکيو ڪڪڙ سان. ها. وري اتي اتان هليا آيا اتان. وڏا اڪيلا آهيو مان ڪڪڙ ننڍڙو چوريو هيو پاليو هن کي وري ڪڪڙ لاء آيا سين وري. او موالي موالي چورو ڏس نه وري هاڻي ٻيو چورو وٺي آڻجانء نه ٻيو چورو آڻجانء وري اهڙو ڪڪڙ ٿي ويندو هي اسان کي ڏي ڏاڍو ڀلو ڪڪڙ آ اسان کي وڻي ٿو تون ڪنهن کي انڪار به نه ڪندو آ ٻڌو آ اسان تون ڏاڍو ڀلو ماڻهو آ ڏاڍو ڀلو ماڻهو آ ها. جج يار تون وري ڪاڏانهن آيو آهين هيڏانهن وري هي لڳو آ اسان کي. اري موالي تنهنجي فائدي ۾ آئون فائدي ۾. موالي وري پيو پاليندي ننڍي مان وڏو ٿيندو. موالي ڳالهه وري ڪنهن سان ويڙهائي ڪيو وڃي. ها صحيح آ ها نه ٻڌ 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 موالي ٻڌ موالي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ هي ڪڪڙ اسان کي ڏي پوء تون وري جيڪو تون چيو نه اسان کان گهريو اسان توکي ڏئي ڇڏينداسين وري ها. اري اها جائي آسي هلندي ويڪي يي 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 ڪڪڙ لاء اچي لاتو اٿئي. هن جي ته ٻڌڻ تي ئي ڪونه ٿو اچي بڇ ڪري ٿو رهيو. ها تون ٻڌاء تون ٻڌائس. ڇا هي ڪڏهن وٺي آيا آهيو هن کي وري توهان؟ هي نئون ڇڏي آيو آ جيل مان. ها جيل ۾ ڏس نه ماڻهو تو جهڙا ڀلا مون کي مليا ئي ڪانه. ها ڏاڍا ڀلا ماڻهو تون ٻاهر ماڻهو نه. جيل ۾ ڪهڙا ڀلا ماڻهو. بس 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 ڪم جي ڳالهه ڪيو ڪڪڙ توهان ڇا ڪندو ويڙهائيندؤ؟ ها نه. اسان جي مرضي آ بابا اسان جي مرضي آ تون اسان کي ڏي ٿو ته پوء اسان جي مرضي آ کڻي اسان ڪهونس اسان کڻي پوء ويڙهايونس ڪجهه به ڪيون. ابا ايترو ٻڌو ٿو هڻي گاب جي ڳالهه ڪر ڪڪر کي ڪونهي ته مان ڪونه ڏيندومانء. نه ڏيندين. ڪک ويڙهائڻ لاء کپي هل ٿو هل ويڙهائڻ ۾ ها پوء مري وڃي ڪڪڙ ويڙهائڻ ۾ مري ته پوء ته ڏيندو معنيٰ ڪهونس نه پوء ڇا ماشاءالله ماشاءالله ڪڪڙ موالي واه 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 ماشاءالله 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 ڪڪڙ ٺاهوڪو ٿي موالي ميل جو هارائي اتي جو ڪو کڙائي ڪو ڪنڌ اڌ ۾ لڳي پوء ته ڪوڙو پوندو نه. اڙي ڪاسيس نه موالي. شبير ته ڪيو شيخر ڪڪڙ اٿو منهنجو وري توهان کي نه لت هڻيو. آهي واقعي شيخر سائين. وڏا وڏا پوء. ڪڪڙ يار منهنجو. موالي توکي شام سڀاڻي تائين وري واپس ڪنداسين ويڙهائي وٺونس نه. اڙي هل اهو به تنهنجو نالو ٿيندو موالي ڀلو ٿي. اسٽارٽ. ابا اري الائي ڪاڏي اري ڪڪڙ الائي ماريون الائي مارايون خبر ئي ڪانه پئي ڏٽا ڏئي. اري ان به پورو ڪونه کارايو مون ڪڪڙ کي. وڏا ڪي اسٽارٽ هيا يار ايترو ٽوڙو هيو چورائي آيو هوم پاڙي وارن کان وري اهڙا لڳا پالي پالي وڏو ڪيومانس ته وري هي الائي مان ڪٽيندو بنيادي نه ٿو ۽ چورو هيو ٽائيم به وڏو ٿيو اڄان سج لهڻ وارو آ ڪا ڳالهه نه ڀاڳا ائين نه وري اتي ڪڪڙ وري اچن نه نه بنيادي ڇوڏو آ ماريندو. موالي اچي ويا ته تنهنجو ڪڪڙ با تنهنجو ڪڪڙ مري ويو. موالي گڏجي کائينداسين. موالي گڏجي کائينداسين. هي ڪڪڙ توارو ڪڪڙ صفا مردار ٻڙي ئي نه پيو. اڙي ٻڙي ئي نه پيو صفا ڪڪڙ تنهنجو اسان پوء ڇا ڪيون ڀلا مري ويو پوء ڇا ڪيون هاڻي. شام کائينداسين نه موالي شام کائينداسين. گڏجي کائون ٿا گڏجي کائون ٿا ڪڪڙ کي پچائي ڪڙهائي ڪري اهڙو اسپيشل ڪري کائينداسين. موالي هي گڏجي کائينداسين هي هيئن ٻوچون کائينداسين. ها موالي ها. منهنجو ڪڪڙ پيلو ڪڪڙ. هاڻي هاڻي ٻڌ تون اتي اتي ويهه اتي ويهه اسان جلدي وڃي هوٽل تون تيار ڪرائي آڻيندا پوء کائون ٿا گڏجي ادا تنهنجو ڪڪڙ به اهڙو هيو نه اسان ڇا ڪيون. جاري هڻي هڻي منهنجو ڪڪڙ ئي کائي ويا. تون جيسيتائين ڀلا هي ٻوٽي کاء ڀلا. صبر ڪر صبر ڪر صبر ڪر موالي زبان مان فائدو صبر ڪر صبر ڪر موالي او موالي تون ڏاڍو ڀلو ماڻهو آهي ايڏو ڀلو ماڻهو آهي جو پوري ڳوٺ ۾ تنهنجو ماڻهو آهي ئي ڪونه. آهي ئي ڪونه موالي هي وڃون ٿا اسان هوٽل تي هاڻي جو هاڻي تيار ٿا ڪرائي تو توکي اچي کارايون اچون ٿا اچون ٿا. اچون ٿا تون ڏاڍو ڀلو ماڻهو آ ڏاڍو ڀلو ماڻهو آ. ظالمن کان بچجو جيڪي ڪڪڙ منهنجو کڻي آيا ٿا ان به پورو ڪونه کاڌو ڏسو نه وڏو ظلم.